شما ہر جاہ ہر کجا ات وش و آسودگیں زندے بگوازینات ء زند ء تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ء گل و شادہانی جمبر شمئے سرا تا دیر ساہیل و ساچان باتنت۔ مڑداریں گوشداروکاں، مروچی جون ء ماہ ء 30 تاریخ بوتا و ذوالقعدہ ء ہم 30 تاریخ بوتا و مروچی جون ء ماہ ء 30 تاریخ 2022 ء سال انت و روچ مروچی چار شنبے انت و ہمے رنگ و ہمے پنچ شنبے انت۔ جی ہاں، مروچی روچ پنچ شنبے انت و جون ء ماہ ء 30 تاریخ انت و ذوالقعدہ ء، بلکنا ذوالقعدہ ء مروچی ہم 30 تاریخ بوتا، پرچہ کہ زیکیں روچ ء نوک ہم در نیتکا و رویت ہلال کمیٹی ء گوشگ ہمے بوتا کہ نوک ما نہ دیستا، گڑا بزاں سرجمیں ملک ء نوک گندگ نہ بوتا، تا باندا اولی ذوالحجہ بیتیں، گڑا دہمی روچ یقیناً 10 ذوالحجہ 10 جولائی ء کپیتیں۔ اور بازیں مردماں وتی عید قربانی ء ہم درگتا بازیں دلوت زرتگاں، کسی ء گوکے، کسی ء پسے، کسی ء وتی ہما گشاد ء ردا گرانڈے یا چیزے زرتا، آہانی قربانی قبول بات۔ بلے چوش کہ ما جہد کنیں کہ وتی دیوانانی توکا دلوتانا ہم کسانیں چمشانکے بدیں، پرچہ کہ دلوت بنی آدم ء گوما ہمگرنچیں یک حیوانے۔ خاص کر مئے دیوان ء توکا ما جہد کنیں کہ ہما کہ ایکسپرٹ استاں، ہما ڈاکٹرز استاں، آہانی گوما ہم نزیکی بہ بی۔ ہمے رنگ و ہمے دابا مئے ہم نزیکی گوں انوں ڈاکٹر سخی بخش بلوچ صاحب ء گوما ایں۔ ٹیلیفون لائن ء ما جہد کنیں کہ آئی را ہوار بہ گیجیں۔ اور ڈاکٹر صاحب، ما شمارا دیوان ء توکا وتی ء وش آہت گوشیں۔ وشان بات ئے واجہ۔ جی، جی۔ باز مہربانی۔ جی، جی۔ ڈاکٹر صاحب، جانور یا دلوت کہ آ بے زبان انت، او ایشانی زبان ایشانا و پر نیستیں، او بلکنا آ گوشت ہم نہ کناں، او مئے جسم ء کجام حصہ کہ استیں درد کنگا ایں، او ہما آ لبز آہانی زبان ء در نیتیں۔ او نوں اے پس و گوک کہ استاں یا میش آں، اے دگہ یک دلوتے بہ بی، ایشانا زیادہ تر کجام قسم ء بیماری بوت کناں؟ جی، واجہ باز مہربانی، تو مارا وتی دیوان ءَ کہ لوٹائینتا۔ جی، جی، لک منت۔ چوش کہ مئے فیلڈ گوں جانورانی و جانورانی باز قسم بیماری ہستاں، موسمی بیماری ہم ہستاں و آنی لہتیں کہ بیماری ہستاں کہ وائرس آں یا کہ شک باں، و لہتیں ہستاں میٹابولک بیماری ما گوشیں، آ میش میں وتی، اے مردمانی وتی جندے بسا ورگی، آناں لگی، مثال، آ جانور یعنی کہ ورگی چیزاں، نانی باز بدے، گری۔ بلے۔ پپکے باز بدے، گریتے۔ جی، جی۔ آرت بوا، دان بوا۔ بلے۔ اچھا کہ آنی داستیں، ما گوشیں کمپاؤنڈ اسٹمک۔ جی، جی۔ چار حصہ توکا مشتمل ہے۔ جی، جی۔ و گلاٹ والا جانور ما گوشیں، آنی معدہ، آنی امیونٹی سسٹم چو مئے انسان وڑا نہیں، آ کمزور تریں۔ کمزور تریں، جی۔ نوں کہ جانور کہ ہستاں، ایشانی آپ ءِ، آہانی ورگ چرگ ءِ، صفائی ءِ خیالداری، آہانی ٹکہ ءِ، بلے۔ سال ءِ سرا دو سے رندا آہانی ٹکہ ءِ، ایشانی خیالداری ءَ بداراں۔ بلے۔ و ٹیم ءِ سرا اگاں بیمار باں، آہانا اسپتال یا ڈاکٹر ءِ گوں مشورہ بکناں، علاج بکناں۔ جی، جی۔ انشاءاللہ ہچ پریشانی نہ بیت۔ نہ بیت۔ اگاں ڈاکٹر صاحب یک پسے ءِ گلاٹ بند ایں، گڑا ما کجام کجام احتیاطاں بکنیں؟ آہانا کجام کجام چیزاں چہ بہ پہریزیں؟ شر گپے تو یا کہ پچا نوں ہمے فیلڈ ءِ توکا وقتا آئیگاں بیا گلاٹ بند ایں، آئی دی جانور دتگاں، جی۔ یکے گلاٹ بند ایں، یکے کپ میگی۔ ایشی وجہ ایش کہ اے جانور گوں کاں مردمانی کرا چہ پیڑیاں یا چو انچ جاگہاں خوراک دگہ بوتگاں، مئے کرا خوراک دگہ راں، ما آہانا نان دئیں، ما آہانا ہمے پپک دئیں، و ہمے وڑی صورتا آہانا اے جی۔ آہانی جوڑ بیت۔ دومی تا درست ساری کہ جانورے اگاں ورگ یا گپت، گڑا آئی ءَ را آپ ءَ پابند کنگ لوٹیت۔ بلے، اچھا ڈاکٹر صاحب، ڈمبرے، ما بلوچستان ڈمبرے۔ جی، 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 جی۔ اچھا ڈاکٹر صاحب، نر و مادگ کہ دلوت ہستاں، نر و مادگ یقیناً آہانی توکا ہستیں۔ ایشانی، اے دلوتانی بیماریانی تہا چوشیں فرقے ہستیں؟ بچار، ہما کہ جی، جی، جی۔ بلے باقی زیادہ تر اکثریت بیماری یکے نا۔ جی، جی۔ یک حسابا۔ یک حسابا۔ جی۔ ایشانی چارگ و دلگوش، بیماری است۔ جی، اے ہمے دلوتانی چارگ و دلگوش کنگ ءِ ہاترا مارا کجام کجام، ما اے بیماریاں چہ رکینت کت کنیں، آہانا کجام کجام بیماری چہ آ رکینت کت کناں کہ آہانی چارگ و دلگوش ما بکنیں؟ جی، جی، ما تو کسانی سرگو آئی ما مینجمنٹ اگاں ٹکا بگی مردم آئی پول ہیالداری بداراں۔ جی۔ آنی ورگ چراگ، آنی واڑ، آنی صفائی، وقت سر ٹکا کنگ، وقت کرم کشیں دوائی وارینگ تاکہ آ توکا پک بہ بان، کرم آ جگرانی توکا، معدہ توکا، سگنداک توکا کرم بی، سال سرا دو سے رندا آن دوائی وارینگ بی کرم کشیں۔ اے آنی گڑا جانور صحت مند با۔ آئی کہ چست و چربی بیماری و خلاف جنگ کت کا، آئی طاقت مان بی آ چو۔ جی۔ ایشانی ویکسینیشن یا حکومتی ردا آہانی حفاظت ءِ ہاترا کہ آ بیماریاں چہ برکاں، چوشیں ٹکہے یا کہ ویکسینیشن خاصیں ہستیں کہ سال ءِ سرا دیگ بی یا ماہانی سرا دیگ بی؟ جی ہاں۔ پسانی توکا، اے تربت ڈسٹرکٹ توکا پسانی دو قسم ٹکا مئے کرا سالی دو رندا جنگ بی جانورانی مہم بی باقاعدہ ما ریڈیو اسٹیشن ءُ اخباراں اشتہار دیاں۔ بلے۔ کہ جان مالدار بیاں، وتی پس یکے ما بلوچی ءَ گوشاں، انگریزی ءَ انٹیروٹاکسیمیا یک بیماری ہے کہ، بلے۔ کشوکیں بیماری پسانی۔ پسانی زوال کنتے۔ نمونیا ہے۔ جی، جی، جی۔ جی، جی۔ دومی نمونیا ہے، پپوئی بلوچی ءَ گوشاں، اے ہم کشوکیں بیماری ہے، ایشی ہم، بلے۔ ٹکا سالی دو رندا مئی و جون ءَ و نومبر دسمبر ءَ سال ءَ اے ایشانی ٹکا کنگ بہ بیت، انشاءاللہ تعالی اے جانوراناں بازیں بیماری نہ گیت۔ ابید چریشاں، ڈاکٹر صاحب، کروس یا مرگ، ہما مرگارا یک، اے کروس بہ بی یا نکینک بہ بی، ایشانا کونڈوئی ءِ بیماری گیتیں، ایشی سبب چی ہیں؟ اے جی ہو، اے وائرل بیماری ہستن، پولٹری فارم ہے، پولٹری میں زیادہ تر اے علاقہ تو بکا ڈسٹرکٹ کے توکا پولٹری فارم، اے سسٹم ناکام ہے، ہمیں سبب کہ مرگ واسطہ آپ ایک آت پیدا بی، یک روچا بگر تا کہ جوان بی، یک ٹکا ٹکا جنگ بی، بلے یکی چمی توکا مان کنگ بی، یکی آپے توکا مان کنگ بی، یکی گوشت جنگ بی، جنجال وڑی جنجال باز ہے۔ او مرگے سسٹم سر سجیں جانورا چی کمتری، آئی یک باری کہ جی، او دنیا کائیں سسٹم کمزوری۔ جی۔ جی۔ جی، جی۔ اچھا ڈاکٹر صاحب، ماشاءاللہ شمئے درستیں گپ ماشاءاللہ پیغام اتاں۔ اگر خاصیں پیغامے مئے گلیں گوشداروکاں تو دیگ لوٹے کہ آہاں وتی عید قربانی ءِ واسطہ جانور ہم زرتگاں، بازینانی بیماری نادراہی ہم استاں، لہتینارا لاپے مسئلہ انت، لاپے رچگے، اور دومی ما گوشیں کہ ہما گلاٹے بند بوگے، یا کہ نمونیا انچو کہ شما نام گرگا تے، چوشیں خاصیں پیغامے مئے گلیں گوشداروکاں شما دات کت کنے۔ جی، او تئی شریں گپے۔ باید ہمیش کہ ما وتی عید قربانی جو پس بی، آئی را وت بداریں۔ جی۔ وتی کرا آئی ورد وراک، آئی سسٹم تئی پورا برابر بی، شریں وڑی پزور بی، گوشت ہم تامدار بی، آئی سجی چیزا یار وت دارے۔ بلے۔ دومی چی وقت کہ تو بازار تو داشت نہ کرے، بازار مارکیٹ روگائے، گڑا تو انچی شریں پسے بزور کہ پزور بی بی۔ بلے۔ او تو آئی را زیادہ وارینگ و چارینگ ضرور مبی۔ آئی گوشت شریں وڑے بہ بی۔ کسانیں لاگریں جانورے ترا کائے نوں تو ہمے دنی روچے توکا آئی را غور کنگے کوشش کنے، آئی دیے پپک دیے، اے چیزے پہ آ چیزے دیے، گڑا اے ما پسارا گراں، پس دم بری آ آخرا لائق نہ بی، آ پدا بیمار بی، دہیں روچا ہچ نہ وا۔ جی۔ آ پدا، یعنی، دزبندی ہمیش کہ ہر وقت پسے کہ بی، آئی صحت مندی پس بریں بزرگ پہ عید قربانی واسطہ۔ جی۔ اگر ساری شمئے کرا پاسا اسپتال بیا، آہاں وقت سرا آنا کرم کشی درمان، جی۔ او گوارین او شماشی بزرگ آنا ویکسین بکنا، جی۔ او ما ہر وقت آن سروس واسطہ کہ ما حاضر ہاں۔ اچھا، اے کرم کشی درمان کہ رسگا ہاں، اے فری آف کاسٹ ہاں، اگر نا ایشانی زر سرا زورگ لوٹاں؟ مئے کرا درمان شریں پیمانے ہستیں۔ جی، جی۔ اے سالا، ساری سال، اے سالا مئے کرا درمان الحمدللہ ما اگست ماہ بگر تا روز مرچی ہرچ مالداری کہ دور گورا کہ غریبی غربگی آئی را درمان دارو مئے کرا المی رسیدو۔ جی، جی۔ مئے کرا ہست الحمدللہ۔ باز جوانے، باز جوانے یک پیغامے تو دات۔ یقیناً ہمے تئی گپانی سرا بایدیں عمل بکناں مئے گلیں گوشداروک۔ اور ڈاکٹر صاحب، شمئے قیمتی وہدا چے وہد کشگے اور دیوان تہا بار زورگے لک منتوار۔ منتوار، باز مہربانی۔ باز مہربانی، سلامت بات۔ جی، ڈاکٹر سخی بخش بلوچ صاحب کہ گما ٹیلیفون لائن ءَ مئے گما ہمگرنچ ات اور آئی ءَ دلوتانی بابت ءَ بازیں جوانیں سرپدی دات، بازیں جوانیں احتیاطی ہما احتیاط گوشتاں گوں کہ بازیں دلوت انچیں بنت کہ آہانی گلاٹ بند بی، آہاں چہ آپ ءَ چہ ما دور بداریں، بلکنا آپی مدین جانب بشودیں۔ اور لہتیں انچیں ہستاں کہ دوا آہاں دارو درمان ءِ واسطہ اگر شما گندے کہ پسارا ریکیں اور پسے ریکے وجہ چہ آ دلوت یا ہما حیوان آ بلکنا مرگ ءِ آماچ بوگ ءِ آئی ءَ را گیشتر چی بوگ ءَ انت و مرگ ءِ نیمگ ءَ روگ ءَ انت، گڑا بہتر شرتر ہمیش انت کہ گوں ڈاکٹر صاحب ءِ گوما نزیک بہ کن ئے، حیوانات ءِ اسپتال ءَ ہم شما شت کن ئے اور آئی ءَ را گر و دار ہم کت کن ئے۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں پہ دیوان ءِ ہاترا شما ہم گوں ما نزیکی کت کن ئے۔ اگاں شمارا ڈاکٹر صاحب ءِ گوما جستے ہستیں، شما وتی جستاں منی نمبر 03318117465 ءِ سرا منا واٹس ایپ بکن ئے یا کہ منا ٹیکسٹ بکن ئے، گڑا من ڈاکٹر صاحب ءَ را شمئے ٹیکسٹاں دیم دیاں اور شمئے دلوت کجام نادراہی ءِ آماچاں، گڑا شمارا طرز و طریقہ ءَ گوشیت و ہمائی ءِ نادراہی ءِ علاج ءَ ہم کت کنت۔ مئے جہد ہم ہمے حساب ءَ ریڈیو پاکستان تربت ءِ کہ شمئے نادراہی استاں، نہ ایوکا انسانی بلکنا دلوتانی ہم، مالانی، آہانی ہم گر و دار کنگ بی گوں جوانیں رنگے ءَ، شمئے قیمتی ئیں مال ہم بہ بچنت۔ اور ما مرچی وتی ٹیلیفون نمبر ءَ شمارا گوشیں گوں یک دگہ نمبرے مرچی ما پچ کتا۔ زنگ و شکایت مئے گلیں گوشداروکانی اے بوتا کہ شمئے ٹیلیفون نہ لگگا ہاں، اور مرچی پدا ما وتی نمبر بدل کتگاں و دگہ یک نمبرے آورتا، 03172446760 ءِ سرا شما گوں ما نزیکی کت کن ئے، گوں ما جڑت کت کن ئے۔ دیوان ءِ بندات ءَ رویں یک وشیں و زیبداریں پربندے نیمگا، پدا کائیں شمئے ٹیلیفونانی ہوار گیجگ ءِ جہد ءَ کن ئے۔ وش اتکے گلیں گیشنگ و تالان انت برمش و برمش ءِ شاہی مئے گوشداروکاں۔ یقیناً دلوت مئے گوما ہمگرنچ انت و بازیں دلوت استاں، بازیناں ابید چہ دلوتاں جناور ہم وتی لوگ ءِ توکا داشتگاں، چوکہ کچکیں، پیشی ایں، اے ہم بلوچ راجمان ءِ توکا ایشانی ہم دارگ ءِ شوق ہم ہستیں، اے ہم نادراہ بوت کت کناں، بلے ما آگوں نہ رویں پرچہ کہ آ ہلاریں جناوراں ہلار نہ انت اور آہانی گوشت ورگ نہ بیتیں اور آہانی بازیں مردم ہستاں کہ آہاناں چہ ایوائڈ کناں، بلکنا آہاناں وتی کرا نیلنتیں۔ چوش کہ ڈاکٹر صاحب کہ گپ جنگا ات کہ نادراہی پساناں بیتیں یا کہ گرانڈاں بیتیں یا کہ گوکاں بیتیں یا کہ اشتراں بیتیں، گڑا آہانی نادراہی ءِ واسطہ کہ آہانی نادراہی علاج کنگ بہ بیتیں، گڑا بلکنا گوں ہما حیوانات ءِ اسپتال ءَ روگی ایں کہ کرم کشیں دوائی کہ دیگ بنتیں، اودا چہ اور آہانی شریں وڑیا بلکنا علاج ہم بوت کت کنتیں۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا، بنداتی کالا ہوار گیجیں، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ دگہ حال ایں قدیر صاحب؟ انگت تو گٹے۔ بگو بگوش، بگوش، من گوشیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو بگو وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ آہاں، پدا بگوش السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ نوں ترا یاد بی، تقریباً ہر وہد تو کہ ہمے ڈول گوشے، گڑا شری ءِ سرا گیشی۔ ہاں، نوں ترا یاد بی۔ جی، مرچی ما دلوتانی بارہ گپ جنگا ایں کہ دلوت یقیناً عید قربان پیداکیں، بازینا گرانڈ داشتا، بازینا گوک داشتا، بازینا زرتگاں، بازینا پس ہم داشتا۔ او ایشانا نادراہی ہم یقیناً لاحق بیتیں۔ او اے نادراہ ہم بنتیں، ناجوڑ ہم بنتیں۔ او ڈاکٹر صاحب انچو کہ گوشتگ ات، او شما اگاں بچارے کہ شما اے دلوتانا گندے اور آہانا وتی علاقہی سطح ءَ بازیں مردم جتکیں پیشاں جتککاں دنتیں کہ آئی گلاٹ پچ بہ بی، بازیں شریشی داں، بازیں کہ استیں مرے دور باریگاں ہاجمولہ ءِ گولی درت کاں، آئی ہم وارینگ بی کہ آئی گلاٹ پچ بہ بیتیں۔ نوں شمئے نیمگا بھی دلوتانا اے ڈولیں بیماری لاحق استنت؟ جی سر، درستاں چہ ساری ما تئی لکھ لکھ شکر ادا کنیں کہ تو مثلاً ما گوشداروکانی تب ءُ ما گواہش ءِ مطابق مرچی رانگ نمبر پچ کتا، پرچا کہ مئے دشت ءُ کوچگ ءُ مئے خاص کر علاقہ انگو زونگ ءِ نیٹورک باز ایں، مردمانی زونگ ءِ پیکج ایں، تئی لکھ لکھ منت ادا کنیں کہ تو مرچی وتی زونگ ءِ نمبر فی الحال بحال کتا۔ جی، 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 لکھ منت وار شمئے گوشگ ءَ پدا ما ایشی ءَ را بند کو۔ جی، جی، جی۔ سرحال ءِ نیمگ ءَ ایش کہ دلوت انچو کہ ما مطلب وتی ہمے جندے مطلب مردماں یا کہ وتی کہول ءِ مردماں انچو خیال ءَ داراں، پس ءُ دلوتانی ہم ہما حساب ءَ خیال ءَ بہ داراں، گوں آہانی ہما وقت ءِ مطابق آہانی کاہ ءُ بوچ، آہانی ہما علاج ءَ بکناں، پرچہ کہ ما یک چیزے گندگا ایں کہ مطلب یک پسے تئی کسانیں کارے خراب کنت تو آر جنے لٹ ءُ کٹ کنے، او آر سک جنے، مطلب آ کہ آئی ءَ بزانت کہ اے کار خراب ایں یا چی، آ گڑا پسے نہ بوتگ نا۔ جی، جی۔ او انسان بوتگ یک چیز بوتگ، آ کہ پسے یا دلوتے، آ دلوت حیوان ہمے واسطہ گوشاں کہ آئی کہ چمچکار نہ کنت، تو بس ہمے گپ ءِ سرا بزگر جنے یا کہ دستے پادے پروشے یا نقص ءُ تاوان دے۔ باقی اے چیزانی ما خیال دار بدار، پرچہ کہ آ ہم مئے زندگی یک بلاہیں حصہ اے، وہاں تو وتا چہ جتا سمجھت کت نہ کنے ہچ وڑا۔ بلے، بلے، بلے۔ صحیح گوشگ ءَ، لک منت وار۔ انور جان، آ کہ گوں ما ہمراہداری کنگ ءَ، اگاں شمئے پسانی توکا چشیں نادراہی ہستیں، ہما کرم کشے دوائی ءِ ہاترا شما ہم حیوانات ءِ دپتر ءَ شت کت کنے، آفیس ءَ یا دارو جاہ ءَ یا درمان جاہ ءَ شت کنے۔ جی سر، مئے مطلب وش بھتی کہ مئے بازار توکا 217 ہما گریڈ ءِ مطلب ڈاکٹر ہستن دلوتانی کہ شریں وڑے ہمیں باز علاج کنگا ہیں۔ بلے، بلے۔ جی، او ایش کہ مطلب اے کہ ہرچ بازار ءَ کہ اے چیز باید انت کسے ءِ کرا اے چیز اویلیبل نہ انت، نیست انت، گڑا ہما حیوانات ءِ ڈاکٹرانی واقعی ہما دفترانی گوں رجوع بکن، تانکہ ہم دلوتاں وتی شریں وڑے ءَ بر وقت علاج کت بکن۔ جی، جی۔ او ہر کس کہ منی آواز ءَ نشتہ گوش دارگ ءَ کاپر چیر لوگاں تو کہ منی پرمہریں سلام برساں، اگاں عبداللہ ثنا یار ءِ گانا بی کہ پدا کدیں تو منی چارگا دوبر کائے، تننگا ہفتگے پورا نہ انت تو در کائے۔ ہستے؟ آہاں، کمکے بارے بگوشے، خالد گوشی کمکے وش گٹی ءَ بگوشے۔ پدا کدیں تو منی چارگا دوبر کائے، واہ واہ۔ تننگا ہفتگے پورا نہ انت تو در کائے۔ اشکتنت، یقیناً عبداللہ ثنا ءِ توار دلاں تاہیر بکشائیت۔ اور ما مرچی گپ جنگا ایں دلوتانی نادراہی ءِ بارہ ءَ، اور بازیں انچیں دلوت بنت کہ آنی چارگ و دلگوش نہ کنگ ءِ سبب ءَ آ بیران بنت، آ زوال بنت اور مارا مئے دستا چہ آ رونت ایں اور قیمتی ایں دلوت کہ حیوان کہ ما زرتگاں یا داشتگاں یا کہ مارا کسے ءَ سوگات کتگاں، گڑا آہانی بیرانی ءِ سبب ہمے نادراہی جوڑ بوت کت کناں کہ کسے ءِ لاپ ءِ مسئلہ بہ بیتیں، یک دلوتی ءِ یا کسے ءِ گلاٹ ءِ مسئلہ بہ بیتیں۔ و بازینانی ہما گیسٹرول ءِ بیماری ہم کاتیں، انچو کہ ڈاکٹر صاحب گوشگ ات۔ و مئے گوما یک گلیں گوشداروکے جڑتا، چارنے کہ چہ کجا چے و چے گوشگ لوٹیتیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی واجہ عیسیٰ مراد، چون ئے تو، ڈڈ وش ئے؟ برابر، برابر، تو جوڑ وش ئے سر؟ جی، ما ہم برابر، برابر۔ چہ تئی وڑا؟ جی۔ سلامت بات ئے مدام۔ جی، جی، شما ہم سلامت بات ئے مدام۔ چے گوشگ لوٹ ئے دیوان ءِ تہا؟ مرچی اے دلوتانی باروا گپا ئے نا؟ جی، جی۔ جی، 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 جی۔ باید انت کہ ما وتی دلوتاں بہ سنبھالاں، آوانا آپ بدیاں، پرچا بیماریاں چہ برکیننت، ڈاکٹرانی کرا برواں، مشورہ بکناں، آوانا دوائی بدیاں، گڑا مال دولت گڑا جوڑ باں، شر بنت و آئیں عید قربانی واسطہ بھی۔ جی۔ یک گوشت مان بیتے کمزور باں۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ اور تو منا بگوش کہ تو عید قربانی واسطہ وتیا دلوتے داشتا یا زورے یا زورتا؟ ما یکے داشتا سر۔ چی ہی داشتا؟ گورانڈے، پسے، گوکے، اشترے؟ ما پاچنے، پاچنے۔ پاچنے داشتا، ماشاءاللہ۔ چنت سال انت؟ چنت سال انت؟ یہ سرا پہلا عید ما وارتا، پدا یہ پیدا بوتا، یہ عید پدا ما قربانی را۔ اچھا، اچھا۔ بزاں سالے پورا انت۔ شر انت، تیار انت، برابر انت؟ سالے۔ برابر ہے، برابر ہے۔ نادراہ نہ بوتا، گلاٹے بند نہ بوتا، لاپے نہ رتکا؟ نہ، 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 یہ اور بیماری نہ بوتا۔ اگاں بالفرض محال یک پسے ءَ را لاپ ءِ ریک بہ گیتیں پسے، او دومی، ما گوشن کہ گلاٹے بند بہ بی، گڑا آئی واسطہ شما بلوچی ٹک و ٹاک چی کنے؟ ما رواں اورماڑہ ءَ، پدا ایشانی واسطہ دوائی، ہستے انجیکشن ونجیکشن کاراں۔ پدا ایشاں جناں دا وت علاج کاں۔ اچھا، شما وت جنے، ڈاکٹر سوجانی ہما زورے، کہ کجا جنگی ہیں، کجا گوشتا جنگی ہیں، پادے بنا جنگی ہیں یا گردنا جنگی ہیں، پدا ہما اے عملانی مطابق شما اے چیزاں کنے۔ ہاں۔ یعنی بلوچی ٹک و ٹاک خاصی نیست شمے کرا؟ ہاں، جی، بلوچی ٹک و ٹاک نہیں۔ جی، چون ہے مرچی توار ریڈی؟ پرچا کہ ساری ءَ مئے دلوت بیمار بوتگ، پدا مرتگ، نوں ما جناں کہ یہ انجیکشن کاراں، گڑا ما جناں تے، گڑا پدا نامرا بھی شر بو۔ شر بند، شر کنوک رب۔ سلامت بات ہے، مرچی ریڈیو توار منی نظر شمے کرا صاف و سلہی پیداگیں۔ مروچی زبردست سر، منی گلا من تو ہمدا پجیگا نشتگ دیم پہ دیم گپ آیا ہو۔ ہاں، ہاں، بالکل راست گوشے۔ آواز کہ صاف و سلہ بی، گڑا گوشدارگا ہم مردم را مزہ کیت۔ سلامت باتے، وش و وشدل باتے، آہگے گوں ہمراہداری کنے، گوں ما جوڑگے، لک منت وار۔ بس سلامت باتے، سلامت باتے۔ جی، وش و وشدل باتے۔ عیسیٰ مراد، اچھا، اورماڑا گوں ما لنک اپ ات، بلکنا لچتگ ات، بلکنا گوں ما جڑتگ ات۔ ما واجہ لک منت واراں، دلوتانی چارگ و دلگوش کنگ مئے گوں شمئے سرا المی و اژدری انت، پرچہ کہ آہانی توکا نادراہی ہم استاں اور آہانی نادراہیانی گر و دار کنگ ءِ ہاترا بلوچی ہم ٹک و ٹاک بازیں استاں کہ باریں کئے مارا گوشیت گوں۔ اور دلوت شما چے داشتا، عید قربانی شمئے نصیب ءَ بہ بات اور عید ءَ گوشت ءِ ورگا چے، زیادہ گوشت ءِ ورگا چے مردم ءِ جند ءِ انسان ءِ ہم لاپ ہراب بوت کت کن اور مردم پہریز وتارا بکن، بلے تباہگ کہ جوڑ کنگ بنتیں اور تباہگانی ہمراہیا پدا بٹ و تباہگ کہ ہڈ کنگ بی باز وشیں۔ و ہما تباہگ کہ تئی جندا دست سرا وت بنائینتا جوڑ کتا۔ 03172446760 ءِ سرا، 0317 244 67 60 ءِ جند ءِ سرا۔ شمئے ٹیلیفون اتکا گوں ما جڑتا، لال دیدار، وش اتکے۔ میشا بھائی جا، وائے کو، میشا واہ ما اشکو۔ آہا، مرچی میش گوشی منی سرحال ہے، منا گپ جنگی، تو چی گپ جنگے؟ راست میش کہ مرچی ما اے ٹیم ءَ لوگ ءَ موجود اوں، میش ءِ بارگانی توار تئی گوشاں کپگاں، واقعی مرچی میش ءِ سرحال اے ٹیم منی باگے بوتا امروچ۔ جی، جی، مرچی اتکے لوگ ءَ گسا وتی میش ءِ دیم پہ دیما۔ تئی میش عید ءِ واسطہ داشتا، ماشاءاللہ۔ عید گرانڈے۔ اوہو، عید گرانڈے۔ میش شما، میش بھی کشن تو؟ میش مہلوک کشی سکیں پزوریں شوقیں، بلے باز کم۔ مئے تیاب علاقہ مہلوک گیشتر گرانڈ کشی تو پاچنا ہوا۔ پاچنا، پاچنا، مئے کرا ہنچیں۔ جی ہاں۔ میش سک کم وراں اور بز ہم نہ وراں، بلے بازیں مردم وراں۔ نو خیر، ہر کسی وت مجبور بی بی گڑا۔ جی، جی، بلے بی قربانی دوئینانی بوت کت کاں، اے لازم نہ ایں کہ، جی، قابل بی بی، قابل بی بی۔ زیادہ بی بی، تے انسان بی بی، پزور بی بی، قابل بی بی، بلے لائق بی بی، ہما پسکی آگا، میشی بی، گرانڈی بی، بزی بی، پاچنی بی۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، لال دیدار، ما ہمے گپا عجب حیران ایں۔ ہردیں کہ تو بازار ءَ روئے پسے گوشتے زورگے ہاترا، گڑا تئی لوگے مردم، تئی جنین یا تئی چکانی مات ہمے گپا گوشی، بچا پاچنی بکنے، ترشترے بکنے و شریں کسانیں لیلہیں پسے بکنے۔ بلے گوکے گوشتا کہ تو کارے آئی ءَ جست نہ کن کہ نرینے بوتا، مادگینے بوتا، بلے پسے کہ تو برے ترا 80 کلامانی دیما کاری ءَ برے۔ بچا، اے مستریں چیز مردم مائنڈ ایں، اگہ جن بی بی یا تو بہ بے یا من بی بی، مئے جہد و کوشش ہمیش ایں دنیا ءِ توکا شرتریں، وشتریں، ذائقہ دار تریں چیزاں من بوری نا۔ ٹھیک ہے۔ و ہر چیز تو ورت کہ ہر مگندے ترا آئی ہما ذائقہ چاشنی چو محسوس نہ، تو گندے چونیں شریں چیزے۔ بلے۔ نامی بھی مانے ہم زر درد ہچ تاوان نہ کن، مہلوک شوق سرا وا۔ نہ، نہ، ما اے گپ نہ گوش۔ ہم بھی سبزی ہم میٹھے تر۔ ما سمجھگا تئی گپ تو گوشگا کہ پہ ترشتر گوشت آئی مسئلہ چہ تامدار و لذت دار ترے نا۔ ٹھیک ہے۔ وشتریں کمو۔ گڑا گوکے، گوکے۔ نہ، نہ، قصور تہنا پاسا گوکا گڑا نہ کتا، گوکے نر و مادگی نہ مسئلہ نہ؟ اے گوکے نر و مادگی نہ ہچ پرابلم نہ، کیا ہوتا سرپد نر و مادگی کریں بارا کجا نر و مادگی نہیں، اچھی بھی شر چلی، کسان ہے نا کم وشتر۔ ہاں، وشتر، جی۔ جی۔ لک منت وار۔ مرچی آواز منی الم توار ہم شادی کورا پورا ٹلینگا گئے۔ وش، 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 سک وش، من چیزے گپ جنگ لوٹی، ما ہمیں فیلڈ مردم حیوان ہے۔ بلے، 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 ماشاءاللہ، تو ہم ڈاکٹر۔ من گوشگ لوٹی، جی۔ مہلوک کرا ہو، کہ مہلوک پسا داری، نام پسے کا، زمستان گوارا سرا بندی تھی، گرما کا گرما سرا، تنا شدا مر بھی، تروکی تو سال 12 ماہ، گوشی مری پس چک نیاری۔ اگر چک کاری، سال پورے 5000 کسے نزوری۔ بلے۔ بلے۔ تو بہتر ہمیشہ سجینا چہ ساری۔ کجام بھی مردم لوٹی نو مال داری، آ نسل چناؤ بکن، شر نسل پسی بزوری یا گوکے یا اشترے۔ بلے۔ آئی ءَ چہ رند آرا مکمل سہولت بکن، آرا بسنبالی، آرا چہ بیماریاں، تژن، گژن، مقصد آ لڈا لیگارانی توکا مبی، آ زوال مبی، آرا بزگ مکن، شی حق سگران ما آو دشتہ مارا توبہ توبہ۔ ما سک ناجائز زیادہ بلوچ قوم بالکل غیر ذمہ دار ہیں مالانی سرا ہو۔ جی، جی، بالکل، اصلا ایشان زبان پر نہیں، آ نزاں آ گوشت بھی نہ کن کہ منی جسم کجام حصہ درد کن۔ چارتا بھائی، زمستان اور گوارگا گوات کشگا دو دارک مکے، یکی دو لٹو کے پرے، پس توکا برو لرزگا، واجہ چمبی توکا سہ کمبل سلا ہے، ترا سر دیے کا آ بزگ نہیں۔ جی، تو ایشی شیر چاپ۔ شر واڑی دا بکا، کمو مضبوط بکا، مور صوبہ تو بے پسی اور لرزگا۔ ماس کے پدا نندی کو گا کو کہ میں شیرا دوشی شیر چا کرے واجہ اردے بارگ لگتے آپا کو تیرے دے دے ساری اندر چیز تو واڑے۔ اچھا، تو گوشے لازم وتی ہما شیر چاپی کمبلاں پر بھی دیاں پسانا زمستانا؟ شیر چاپی کمبلے پر مدے، آئی پلا انچو مور بکن، واڑے۔ بڑب، آرا اور ملکی، آرا گوات چو ذلیل مکن، سجیں شپا جی، جی۔ واپس لگتی۔ بالکل صحیح۔ جندے میرے نقصان بھی، زوال بھی۔ ہاں، نو انچیں باز مردم ہستا، آئی پس گوشنا مرگا سجیں روچا اے لوگ آ لوگ چکر پسا کائے نہ کنا۔ نہ کنا، بالکل۔ کاو قدیم کنگی، آپ دیے گی ہیں، علاج کنگی ہیں۔ بھائی، ایشانی حقا بچارے، بزانے، بفہمے، و ایشانی فائدہ شو درستیں چیز کمائی چی گیشترے۔ بلے، صحیح گوشے۔ مال کماری موشی، مال اچو با پس تو بدر ہو، سال توکا چچو بنی۔ دنیا زراں کمائیں، بلے ایشر محنت کنے۔ جی، شما جی، جی، بالکل صحیح گوشے۔ لال دیدار، گڑا بلوچی ٹک ٹاک ہستیں، اگر اشانی گلاٹے بند بی بی، لاپ باز، سک باز بلوچی ٹک ٹاک سک باز، تو گوشگا کہ گلاٹے بند بی، گڈگاں گستا، داراں گستا، زبر دو خوب کوپے چٹی تیل کلا، سرسو تیل۔ ہاں، ہاں، ہاں۔ شر بی۔ اچھا، شر بی۔ گڑا جت کے کنا باز مردم مچے پیشہ جت کنا دیانتے۔ آ جنگے واسطہ منی خیال بس، جنگے واسطہ نا۔ ابا جست کن۔ آؤ، جنگ ء واسطہ تقریباً آئی ء پسے پسے را جنگ دست ء مان کن، لہتے لڈا سوچی چوپی مان کن۔ اچھا، آئی پسے جندے لڈا چوپی پدا مان کن۔ جی، لک منت وار تئی توار شت۔ لال دیدار، بلوچی ٹک ٹاک مارا گوشگا ات گوں اور مئے گوما جڑتگ ات اور ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ 3 بج ء 50 منٹ ء ما وتی ٹیلیفون لائن ء کناں بند و 5 منٹ شمئے کرا ہستیں۔ ما چاراں کہ چہ کجا چہ گوما جڑگ لوٹیتیں و دیوان ء توکا بہر زورگ لوٹیتیں۔ 03172446760 ء سرا شما گوں ما جڑت کت کنے۔ 277 ترا ہوار گیجیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ جی، تئی ٹیلیفون لائن ڈراپ بوت، بہرحال جہد بکن پدا مئے گوما ہمگرنچ بوت کت کنے، دیوانا جڑت کت کنے، دانکہ شریں وڑیا ما شما گپاں گوش بداریں کہ شما بلوچی ٹک ٹاک ہم زانے، ما گلیں گوشداروکاں ہم گوشگ لوٹے، بلے 726 ٹیلیفون اتکا چارنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، زبردست کوری۔ وش اتکے، وش اتکے، بے وفا وش اتکے۔ وش نام دے، وش نام دے، بالکل وفادار۔ تو گار بوتے نے، بس سر مارا تئی آواز بس زہیر بوتا۔ سر، یہ وڑ بوتا کہ تئی آ وقت یک نمبری و میں، ما نہیں سمجھتا کہ گار ہے، من لال دیدار جو سر آ گار بوتگاں، دگہ ہزار وار دے، بڑا لاتے بد نصیبی ء مئے و ہمے زونگ سرا پیکج ایں وار دا و۔ حالانکہ انو تو ہمشی نام کے مغل کلام ہمائیں۔ ہاں، گار۔ ہاں، یلہ نہ دیا۔ بالکل نمبر ہمائیں۔ نمبر تئی کرا است بوتا۔ جی، دلوتانی نادراہی بارہ ما چوکہ گپ جنگا ہاں، پیسرا تو مارا اے گپ ء حالا بدے کہ شمئے کرا ریڈیو ء توار چون پیداگیں؟ سر، مئے کرا ریڈیو توار است، جلیل صاحب ٹیمبا۔ جلیل صاحب ٹیمبا شت۔ من نزانی چون بوتا۔ نوں دیمتری گپ چے بیتیں، عمر دوست کلکوری، تئی آواز و مئے کرا بالکل ہاموش بو۔ بہرحال جہد بکن، پدا مارا ٹیلیفون کت کنے۔ عمر دوست کلکوری کہ مئے دائمی گلیں گوشداروکے و باز کوہنیں گوشداروکے و شریں سرپدی گوشداروکے، بالگتر ء نندوکیں اور یقیناً سرحال و بنگپانی سرا ہم جوانیں رنگیا گپ جنتے۔ انچو کہ لال دیدار گوشگا ات۔ و لال دیدار گوشگ ء مقصد ہمیش انت کہ ما دلوتارا دلوتے مہ سمجھیں، بلکن آئی ء را وتی مال بہ سمجھیں اور آئی ء چارگ و دلگوش ء گوں جوانیں رنگے ء بہ کنیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ کئے چہ کجا چہ گوں ما جڑتگ ئے؟ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ تو ہم مرچاں بے وفا بوتگ ئے۔ جی، قدیر جان۔ جی، جی، وش اتکے دیوان ء توکا۔ منی نظام پیرل کریم ایں۔ سلامت بہ بات ئے، وشحال بہ بات ئے، امروز ء بہار ہم بات ئے۔ آمین بات۔ شما ہم مئے گوما ہور۔ مرچی ما دلوتانی نادراہی ء بارہ گپ جنگ ء ایں، واجہ پیرل جان، کہ ڈاکٹر صاحب ہم مئے گوما جڑتگ ات اور آئی ء ہم سرپدی ایں گپ جت اور بلوچی چوشیں ٹک و ٹاکے ہستیں کہ یک مردمے ء دلوتے اگر آئی ء گلاٹے بند بہ بی، لاپ ء مسئلہ بہ بیتی، دومی سہمی نادراہی بہ بیتی، چوشیں فرسٹ ایڈیں چیزے ما دات کت کناں تو مارا سرپدی دات کت کنے؟ جی، تئی لک منت، منت واراں، سلامتی۔ دلوت و اشیں کہ و بلوچی مئے کہ پیشے کہ زمانہ مئے پیرین بوتگاں کہ آہاں مارا مطلب سر و سوج کتا و ڈاکٹر میڈیکل مئے کہ چو کہ اے بی ایریانی توکا و ڈاکٹر میڈیکل تنی وتی آ وڑا دلوتانی مطلب دوا و درمان نہ بوگا ایں، بلے مطلب اشیں کہ مردماں آ مچی پیشی مطلب یک استیں جتا پسی آ کانٹی چیزی کہ انچو مئے واجہ لال دیدار کہ گپ جنگانا مطلب آنا ماریتکا و ہمے جتکارا داتگ و ماریتکا و مطلب اشیں کہ دگہ ما ریکی جتا سورے پچکی دمبلا بستا، مطلب ما لٹکارا زرتا سورے پچکی بستا تاکہ ریکی جنگ اتنے با ای مطلب ما بلوچی چیزی علاج بوتگا۔ اے شرک و پالے تو نہ بی لٹک کے سوریں پچے بندگے مقصد اے چون کیت؟ ای من نزاناں، بہرحال مئے مردماں پیریناں بستہ و دومی ایش کہ ہما دگہ پنی بوتہ سہریں، مطلب ریک ء پساں کہ ریک ء جنگ شروع کتہ، گڑا ہمے ہر کسا وتی پسارا زرتہ، ہمے رنگارا ہمے چنرا جتہ نا۔ ٹھیک ہے۔ جی ہو۔ مقصد پسے کہ چک و مات بوتا یا لیماڑ ہم نہ کتا، منی نزاں ایشی واسطہ ہم خاصیں چے بوتا، ہما بلوچی ٹک و ٹاکے سے ہنگے گوشاں سک پترکے ہنگ۔ جی ہو۔ ہنگ دینتی و باقی شی کہ برنجیں دان نا، برنجیں دان نہیں۔ بلے، بلے۔ بلے۔ جی، جی۔ برنجیں دان بھی مردماں داتا، مطلب من لیماڑی کہ نہ کتا، برنجیں دان داتا، کم و دیرا بعد کسے لیماڑی ہم کتا۔ اے نو خدا بزان کسے چی ایشی توکا، مطلب حقیقت چی، بلے جی، چونکہ مرچی میڈیکل دیما اتکا، باید مارا اے وڑیں مسئلہ کہ جیڑہ کہ بنت گڑا ما میڈیکل ءَ برواں تاکہ مطلب مئے ہما قیمتی جانور کسے ضیاع مباں، نقصان مباں، بہ بچاں۔ بہ بچاں۔ اور ریڈیو تربت ءِ ہم جہد ہمیش انت کہ شمارا سرپدی بداں کہ ڈاکٹرانی گوما مرچی کہ ڈاکٹرے گوما ما گپ جتگا، ڈاکٹر سخی بخش بلوچ۔ ڈاکٹر صاحب، واجہ منی لوگ ءِ مردم، ماشاءاللہ ما باز ٹرائی دا، بلے مارا تئی نمبر آ ٹائم ءَ دست نہ کپت، رندا ما میجر نثار ءِ، کسے نثار میجر ءِ لک منت وار کہ آئی تئی نمبر مارا دات، تئی نمبر زونگ نمبر منی کرا نہ بوتا اصلا۔ نہ بوتا، نہ بوتا، جی ہاں۔ اصلا مئے کرا زنگ و شکایت گوشداروکانی ہستیں کہ تئی اے نمبر نہ لگا، ما ویری ایبل کنیں۔ بچار نوں مئے مثال و ہما ہے نا۔ ما شتیں دشتا، دشتا ہمے اسکولاں کہ ما گندیں، گڑا ما گوزگا اتیں، ما دیستاں درچکے ساہگ کہ اے نیمگا گونڈو آ دیما نشتگ اتاں، چو رودرتکا کہ روچ درآہگا ہما ساہگا۔ پدا واپسی کہ ما پیداک اتاں 1 و 2 بجے ٹیما، پدا گونڈو اے دپا نشتگ اتاں۔ گڑا ما جست کت، گوشی، او ما ساہگے سرا، ساہگ ہر جاگہ رو ما رویں۔ نوں مئے مثال ہم ہمیش انت کہ مئے نمبر آ نہ لگا، ما دومی نمبر وتی اعلان کنیں، بلے نمبر ما باقاعدہ اعلان کنیں۔ جی ہاں۔ سلامت ببات، باز ماشاءاللہ شریں کہ پرچا دشت و مطلب شادی کور، دشت و بالنگور وغیرہ کہ مئے گوشداروک، مئے کالر کہ ہستاں، آ مئے واسطہ قابل قدر انت، باید آنی آواز مارا سر ببی کہ آ مئے مطلب زانتکاریں مردم مارا معلومات شریں دیاں۔ جی، جی، بالکل۔ صحیح گوشے۔ لک منت وار، لک منت وار۔ سلامت ببات، چہ منی نیمگا چہ بانک و منی گوہار شاری گل تربتی آرا، نثار کسے میجر آرا، واجہ لال دیدار آرا، آصف مراد آرا، گوں ترا گوں خالد سہیل ءَ لک ءَ لک سلام، شمئے روچ وش بات، امروز ءِ بہاراں بات۔ جی، شما ہم وش و وشدل بات ئے، آہگے گوں ما ہمراہداری کنگے لک منت وار۔ نوں ما وتی ٹیلیفون لائن کتنت آف، چون کتاں؟ بند کتاں۔ بند کنگے مقصد اش انت کہ شمئے کلوہانی نیمگا ما رویں، دانکہ شمئے کلوہ مارا شریں وڑیا بیاہنت و سر بباں۔ ما شمئے کلوہاں چاریں کہ کے چہ کجا چی و بازیں مئے گلیں گوشداروکانی زنگ و شکایت ہمے بوتا کہ شما مئے کلوہاں مئے بزاں روان داتگیں، ہما کاگد و کراچ کہ ہستاں، بزاں ایشاناں نہ وانیت۔ مئے زیکیں روچے یک کلوہے، مئے بانکیں سنگینیں گوہارے، شمع مسکین ءَ راہی کتا کہ باز، باز افسوس انت کہ مئے کوہنیں ہمراہے ءَ مارا یلہ کت، پہ وت دگہ جہانے آبادے کت و دعا انت کہ اللہ باگیں بہشت ءَ جاگہے بدنت و پژمندگاناں صبر و ہاٹیگ بدنت۔ آمین۔ و دیمترا شما گوشے کہ دگہ ہم سک باز افسوس، دگہ ہم سک باز افسوس انت کہ زندگ انت، کس نامے نہ گریت کہ اے وڑیں مردمے ہست و چشیں وشیں مراگش کتگے۔ وہدے کہ اے دگنیا ءَ یلہ کنت، نون توسیپ و تعریف ءَ مردم دم نہ بارتیں۔ و راست گوشتگ صابر علی ءَ کہ زندگوں نیست قیمتے و زند منی من مراں پرسا منی دارنت چیا۔ اور دومی گپ باز وشیں وشی بوت کہ واجہ حمید شاکر صاحب ءِ توار چنت سالاں چہ پد مئے گوشاں کپت و باید انت کہ اے وڑیں مراگش دوبر زندگ کنگ بہ بنتیں۔ یا شما انچیں مراگش بندات بکن ات، منتواراں۔ جی ہو، ما ہم گوشیں کہ بچا نوکیں دورے، کوہنیں جلوہ کہ چاری، پیش زمانگا آسراتیانی نہ بوگ ءِ سببا۔ نوں ما کہ استیں اے یک شریں ٹرینڈے جوڑ کتا کہ تو نشتگے وتی لوگ ءِ توکا تچک ءَ تچک تو ہم ریڈیو ءَ گپ جت کت کنے، تو ہم ہمے مائیک ءِ سرا تئی ہم آواز شت کت کنتیں۔ اگاں شما گوشے اے چیزاں کٹ بہ کنے، گڑا ما اے چیزاں ہم کٹ کناں۔ اے خیر تئی وتی چیا۔ اور دومی تئی مشورہ ایں، تئی مشورہ سر و چمانے۔ دگہ گپے شما اے جنگا ات کہ زندگاں علوم نداں مچی، ہردیں کہ مرتاں ہوشے گورا تنچی، کئے گوشیت؟ ملا فاضل، بلے اے بلوچی یک بتلے و شعری بندے کہ ملا فاضل پر بستہ۔ نوں یقیناً زندگی ءِ قدر نہ بیتیں، بلے ما گوشاں کہ اے گپ یک حدے تک تچک و راستیں اور دومی نیمگا اے گپ ءِ جنگا مردم چک و پد ہم نہ باں۔ اگاں زندگ بوتا، آئی قدر بوتا، بالکل آئی قدر بوتا، آئی چکانی کرا، آئی لوگ ءِ کرا، لوگ ءِ مردمانی کرا، اور ریڈیو ہم 2 سال 3 سال چہ رند، پیسر ما آورتگ ءَ سال روچ ءِ درگت ءَ، غالباً 38می سال روچ ءَ ریڈیو تربت ءِ، گڑا من وتی جند ءِ دیوان ءَ مہمان کتگ ات، آئی ءَ را جست ءُ پرس کت، آئی ءِ مراگشانی بارہ ءَ ما آئی ءَ را آ ویلیو دات۔ اگاں ما راہ ءَ دیست ءَ ما آئی ءِ عزت ءُ احترام کت ءَ، اے نہ کہ پہ ریڈیو ءَ، بلکنا ہر کس کہ آئی ءِ پجاروک بوت ءَ، آئی ءَ را عزت ءِ نگاہاں چارگ بوت ءَ۔ او اے گپانی کسے ما وتی چی کت، تصحیح کت، درستگی کت۔ او دیمترا مئے بازیں گلیں گوشداروکانی میسج اتکگاں۔ نصیب اللہ کلانچی سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام، دیوان ء دوست دارگ ء لک منتوار، ماشاءاللہ گوشگ ء ہم لک منتوار۔ گپڑے سلام دیگا ء وتی گوہار و براتانا مہر جان، مہرل لکھتا، مہرل جان بچکندا و ریانا گل ہانی بلوچا، نصیب اللہ تئی برات تئی سلام تئی برات و گوہاراں شت و سر بوتنت۔ تئی لک منتوار، بلے تو اگاں چیزے دانک بہ لکھتیں نبشتہ بکتیں گڑا مئے تب وشنودتر بوتگ اتنت۔ جی سر، مروچی عبداللہ ثناء ء ہمے سوتاں لازم پر بکن، لازم پر بکن، پر کت منی الم۔ پدا کدی تو منی چارگا دوبر کائے۔ جی، اے منی الم پر بوت، انور ایرونگی تئی لک منتوار۔ ہمے دابا مئے دگہ گلیں گوشداروکے رومن ء توکا نبشتہ ایں اور رومن ء توکا چمانی اردگ ہم کپاں، ما نبشتانکاں بلکنا شریں وڑیا ونت کت مکنیں، بلے پدا ہم جہد برجاہ کہ شریں دابیا ما شمے نبشتانکاں ہم بوانیں۔ سلام دیگ انت، وعلیکم السلام گوشیں کہ بیسٹ آر جے منی، منی وشیں آوازا، برات قدیر کپوت چون ئے تو؟ اچھا، جوڑ وش ئے، بالکل ما وش و جوڑ برابر آں۔ تو ندا گل چہ کلانچا چہ تو مارا کپوتی ء گونگا ظاہر کتا، بلے تئی وتی مہر انت، تئی وتی دوستی انت، تئی وتی ہما چی انت کہ گوما جڑتا و مارا کپوت ہم گوشے، مارا شنک ہم گوشے، مارا بز ہم گوشے، آ نوں شمئے وتی دوستی انت۔ بہرحال، دوستی ء باز مردم نام پربندی اور کپوت یقیناً یک انچیں مرگے کہ آئی ء توار، آئی ء کوکو ہم باز جوان انت۔ اور یکے ء را ما شان چاہی کپوت، یکے انچیں عام کپوت انت۔ نوں زہرا بلوچ تربتی ء کلوہ اتکا مارا سر بوتا، سلام ء چہ پد گوشگ انت کہ مہروان شررنگ۔ مہروان شررنگ۔ یکے مہروان بو، دومی شررنگی بو، پدا برات قدیر کپوت، تئی طبیعت چون انت؟ اے وڑیں لبز منی نزاں زہرا مگوشے بہتر ہمیش انت۔ زانے چیا؟ برات کہ گوشت گڑا برات وا یقیناً شر باں۔ برات دوست باں، برات مہروان باں۔ منی نزاں اے شرتریں، اگاں کپوت و اے گپاں گڑا بگوشے بہ الفاظ دیگر مائنڈ اٹ۔ گڑا مردم کستیں مائنڈ کنتے، مردم کستیں کم کچو گپاں دلا کن۔ پرچہ کہ ریڈیو زبان ہم نہ ایں اور شما ہم سرپدی مردم ئے پرے گپا، من زاناں کہ من شمے مستریں براتاں اور شما ناراض ہم نہ بے، شما بلکنا منی شاگرد ئے، شما بلکنا منی گوشداروک ئے اور شمے سبب ایں، شمے وجہ ایں کہ ما مرچی ادا دیوان کنگا ایں۔ اگر شمے پلہ مرزی مہ بیتیں، شمے گوما ہمراہداری مہ بیتیں، گڑا یقیناً ما پشت کپیں۔ بلے شریں دانکانی گوما بیائے اور اے گپاں بالکل مگوشے، شر رنگ، سر، برات گوشے یک حدے تک شریں و کپوت پدا دگہ وڑیں لفظی۔ جی، سبزل ء سوتے پر کن، بند کن گریوائنی۔ اچھا، سبزل ء سوتا بند کن، خالد گوشی گریوائنی۔ نام جاگے نام نوشتہ نہ کتا۔ نازل بلوچ چہ جمک گورکوپ ء چہ اتکا۔ منی بانکیں سنگینیں گوہارے۔ سلام ء چہ پد واجہیں برات گوشگیں۔ باز وشی بوت تئی پیغام بچہ چون ڈولدار لکھتا کہ تو شے کہ السلام علیکم واجہیں برات۔ واجہ انگت مگوشتیں، بلے تنا قدیر واحد بگوشتیں، باز وشتر بوتگا۔ و سلام ء چہ پد تو عرض کنگا ئے کہ من ہمک روچ تئی دیوان ء تئی گوں دل ء حب واہگاں گوش داراں۔ او شمے لک منتوار۔ جی، شمے ہم لک منتوار۔ دیمترا مہر جان، مہر ملک جان چہ سری کلگا چی گوما ہمراہداری کنگا ئے۔ دیوان ء دوست دارگ ء گوش دارگ ء لک منتوار۔ ہانی بلوچ پر مہریں سلام ء چہ پد گوشگا ئے کہ مدام شاد بات ئے، دیوان باز دلکش و دلکش انت۔ او سلام کل بلوچ راج ء را۔ جی، مہر جان بچکند سلام ء چہ پد گوشگ ء کہ منی لالا مدام شاد بات ئے۔ جی، لک منتوار منی بانکیں گوہار۔ دل تو منی پروشت، دل تو منی پروشت چو کانچ ء پیما۔ دل تو منی پروشت چو کانچ ء پیما، نوں دوبر نہ جوڑی ہچ پیما۔ من شر دیست تئی وفاداری، تو منا گلا چو کسانیں زہگ ء پیما۔ او ترا گوناں بزگیں دل ء حق مئے، او بیا حقاں ادا بکاں چو وام ء پیما۔ باز جوان۔ اعجاز مہر چہ بسول سنٹور ماڑا چی اتکا، مئے دوستواہیں گوشداروکے، شمے ہم لک منتوار۔ اور مارا یاد کنگا انت نثار میجر جتوئی چہ جت بل نیورا چہ، او گوشیں کہ گوں ڈاکٹر صاحبا مئے پسانی بیماری ء گیشتر دپ ریش بیتیں۔ تئی جستے گوں ڈاکٹر صاحبا بالکل، ما جستی کنیں کہ دپ ریش ء واستہ چی کنگی۔ نور تجابان ء چہ دیوان ء دوستدار ء گوش دارگ ء لک منتوار۔ ہمے دابا ما گوں ہمراہداری کنگ ء کہ نمبر ء پدا بگوش، نمبر انت 03172446760 سرا۔ نازش مراگش ڈولداریں گوشگ ء کہ دیوان ء توکا شما ہچ رنج و گم مگندات۔ اے بوتہ شمئے روان داتگیں کلوہ، بلے دیوان ء گڈی بہرا مارا یات کتگ چہ کلگ ء چہ مراد جان ء کماشی کہ مارا گوش دارگ ء، واجہ مراد جان ء پسند لوٹ ء پدا گڑا خالد کئی توارا شاگر زامرانی ء گوشداریں لوٹے چہ شما چہ اجازت، اللہ ء باہوٹ باتے۔